تجراي سعيرات توصل الأجباب نايمن تاريخنا نختل صحيح تاريخ الله أعلم تخكليو 360 ديجري تخبيبنا يرنا حزيد 360 ديجري ناقاله ناتقاله بحدا قص كوين له تبحدا قص ون عري رح يقول له كومو إلي يقصلن بوليتيكا تلواوات أي مخانو اتحز كوين وزنهم رأي أخولي تاينا نرزل لنا حزي تحز كوين وزنه إرترام سانا ينبرتن توقع عنا ينير أم حرام سانا ينبرن يوقع عنا ينير عفارونكم وخالتونكم حزي السنة اللوها صحن قوهم إلو يخزل لكم تزنه هو نو كغيري انتهي قن نوصد بهالي أنا نحنا راح يكونن كبابا بصحنا نحنا راح يكونن بسلسة بربعة أنفت زتوكسلنا نيرو نحنا راح يكونن بشوعته منتهى قر توريرنا أو علم قالوا إيه تاريخ أو أنا أول نيري قدم حزي أو كالي أقول له نعم نتناي فيتنام تاريخ من دنبوك نير عنتو بتعمز مسات أني زيس نتقراي والثاني حزب تقراي كفلت الله وزول هو ناي فيتنام تاريخ فيتنام كتولو لكم فيتنام نا أمريكا هم سعرت أطرحنا نفلت أنا ون بعليس كعلم زنبرني ناي فرنش كولوني خمس نبرت نشوم من تعمت وق خمس تخيل مس فرنساي أيفلتن تامس حفقات أمزخون سبسد دلي نمبر كوانير ناي فيتنام ترح يكونن أو علم زقات أمو تأمرهو بزبهال ناي مخات حيلي استمكتو وررتي إيزم از ملكت ناي فيتنامون حدا سلسته ناي إيران ناي قدم حزوون كمو ناي إسرائيل أم مسرارتا مو ناي إسرائيل سكا حز تخود إذا لا يزتنتن تعمز قرر مصحافي توسنا خمط لكم حزي أب 3 عامت وشتي فيتنام 3 عامت تختاتالي تواقيا لك عم إيرترا حزنا عملت 3 عامت تواقينا إلهم إيرتراويان بزح يفكر يوم نحن هون 10 عامت ملء تواقينا بزح نفكر علم اللي التاريخ نسو تأمراو زغون اندوم جايانتس بحالاني عالم وريرنا ناي فيتنام تاريخ كوانا يبلس يكون نزله كمتنا هنا زبالة شقر زقت أمن هاجرات بزحاتين فيتنام بيل لحزي تمكرو خاب النقص ملن ايجان تايجر سولن زنورة ملس ساتنين رايوا فيتنام 3 عامت ملء تواقي أم سلسته رئيس هيالان زبها العدتات ناي مجمّر يا فرنسايا مس فرنساي بعسرت تشعتر عن شدشتن فرنساي ملو فيتنام تقطاتيرا فيتناماويان تواقيهم ما كن كواقو خلو بقى سؤالك سدبل عينت وقعي نبر سمارت وقعيهم تواقيهم كم يجيروا من فرنساي سعرهم ما تلكم شو أنت عمت قلنا دوق عن تواقيهم يوم دفيهم جن نافسمين فيتنام وسيدهم أب سمين فيتنام دين بيان فوز بحال كبابل دين بيان فوز بحال سمين فيتنام كبابيو حزي ناب أعز وصلوا له مغنيات سمارت يوم تواقي ام فيتناماوين زول اللي تصحفي دافيهم ناب أخوص خلو سابلاي إيزاسونو وي مركبنا بعلم كلهم اللوم هنقص عصقلو قربيت عدو خون اللوم تزي كوين جن تشين بملو قوريس أمو سابلايز إنم 15,000 سراويت إيدي هو شو مالتي نتفق فيه تقتلوا 15,000 دحري شمونت عامت تخيده وقت نايمود دأتا كوص خلو بقى عصيهم مسحازوهم زبلع 6 مسانو هزوون اللعيلهم هزوهم حيزهم شمونت عامت ملء تواقيهم هزوهم حيزهم نابزا خبابزي أوسيدهم قليفهم حيزهم 15,000 سراويت إيديو فزناي مجمريا عباي هاجر تبهال زش النفت سعرت فيتنام نفرنساي نيرو مالتي كالايز مسأت أمريكا دحري فرنساي حيل للنيلا بقى زناي سوبريري بتكنولوجي لا مسيا زنبرا صوار كاب عالم زحاشة سلزغون شعون حزي ألني لا مسيا أب حتصير وان كود يعني إلى أي مسيا لك عم زناي باي ذا واي أب سوماليا ونعال شباب مدفع واس 10 عام تقاليس أمريكا وصيا أب 3
معلتي نعال شباب صقع زت حزو سراويت يودق ያው ተጋሩ ዝመርሕዎ እዩ መለስ ዜናዊ በዚኡ ዘድንቆ ግደፍ ኢልና እዮ ኩልና ይብሉ ኣብቲ ታሪኹ ክዛረቡ ከለዉ ግደፍ ኢልና እዮ ድሓር ግን እታ ባጀት ሃውና ዘንዚአን ከምዚአን ዝበላ ድጋፍ ሃውና ካብኡ እንድሓር ብናይ ባዕልና ሜላ ክነውፀ ኢና ኢሉ ኣብ 3 መዓልቲ ኣውፅኡ 10 ዓመት ግን ተቐሚጣ ኣሜሪካዊ ተተጋጊ ኣርሙኒ ኣብኡ ዝነበርኩም ስለዚ ኣሜሪካ ናብ ቪየትናም እውን ኣነ ሓይሽ ኢላ መፅያ ቪየትናም እንታይ ገይሮም ሕጂውን ስማርት ተዋጊኦም ስማርትሊ ተዋጊኦም ከመይ ማለት እዩ ንፈረንሳይ ዝምጥና ቴክኖሎጂ ዝምጥና ወጋጋእ ተጠቂሞም ኣሜሪካ ምስ ቴክኖሎጂ ስለትመፅእ ከም ዘለዎ ኢንታየር ኔሽን ሲቲ ክበሃል ዝኽእል ኣንደርግራውንድ ሰሪሖም ኣብ ሓደ ይኮነን ኣብ ብዙሓት ከባቢ ኣብ ትሕቲ መሬት ሆስፒታላት ቤት ትምህርትታት ፋብሪካታት ዝህልዎ ፋንክሽን ዝገብራሉ ኣብ ትሕቲ መሬት ሰሪሖም ተኣምራት እዩ እዚ ሕዚ ሪኢኹም ንምክልኻል ኢሎም ዝሰርሕዎ እዩ ግን ኣይጉብነን ዶ ናይ ቱሪዝም መስሕብ ዶ ይኾን ልካ ከምቲ ናህና ማለት እዩ ናህና እውን ገዲፍናዮም እምበር መዓት በዓቲ መዓት ግዛዕ ዝነበሩ እዞም ሕዚ ሳሞራ ናብዚ በዓቲ እዚ ተኩስ እንዳበለ ዘትኩሰሎም ነበረ ዝበልናዮ እዚ ኮይኑ ኣሜሪካ ቴክኖሎጂ ስለ ዝነበራ 20 ዓመት ተዋጊያ ኢኮኖሚውን ስለ ዝነበራ 20 ዓመት ተዋጊያ 20 ዓመት ግን ኣብ ትሕቲ መሬት ሰፊሮም ቤት ትምህርትን ደቆም እንዳምሃሮ ቤት ትምህርቲ ትሕቲ መሬት ዘሎ ቤት ትምህርቲ ደቆም እንዳሓከሙ ትሕቲ መሬት ዘሎ ፋብሪካታት ኣብ ትሕቲ መሬት ሰሪሖም 20 ዓመት ተዋጊኦም ድሕሪ 20 ዓመት ኣሜሪካ 58,000 ሰራዊት ያሉ ዝገይራ ባይዘወይ ተወግአ ዝቆሰለ ግዛዕ ግደፉ ሕዚ ናይ ቬተራንስ ተባሂሎም ኣሜሪካ ናይ ቪየትናም ውግእ ተሳተፉ ገለ ዝበሃሉ 58 ብፆቶም ኣብኡ ገዲፎም እዮም 58,000 ሰራዊት ወዲያ ተቐቲሎሞ ማለት እዚ ኩሉ ሰራዊት ኣወዲያ እያ መፅያ ተሳዒራው መወዳእቱ በቃ ኣይከኣለትን ወፅያ ኸይዳ ድሕሪ 20 ዓመት 28 ዶ ንዝተወሰነ ዓመትን ገለን ዘይገበረ ቪየትናም ተንከርከርያ ትብል ዘላ ተጠናኸረትን ኢላ መን ወሪራ ድሕሪ ቻይና ሕሰቡ ፈረንሳይ ኣሜሪካ ቻይና ኣብ ቀዳማይን ካልኣይን ውግእ ዓለም ዝነበረን ውግንና ትፈልጥዎ ኢኹም ናይ ቪየትናም ውግእ ናይ ቪየትናም ኣብ ናይ ቪየትናም ወራር ቻይና እውን ተሳቲፋ ክበሃል ከሎ ይገርም ግን ናይ ቻይና 200,000 ሰራዊት ኣምፅያ ኢንቬድ ገይራታ ብፍላይ ሰሜናዊ ክፋል ናይ ቪየትናም ኢንቬድ ተገይሩ ኣብ 27 መዓልቲ ተሸኒፋ ቻይና ማለት እዩ ሕዚ ንምንታይ ንኣሜሪካ ኢሎም ተዳለውሉ ምድላው ኣሜሪካን ቻይናን ነንወይነን ስለ ዝኾና ሽዑ ቻይና ትሕት እዩ ብጣዕሚ ዝወደቐ ማሕበረሰብ ዝነበረ ሎም ከመኢላ ከምዚ ዓበየት ራእይዎ ሕዚ እንተሎን ቻይና ሽኒፋታ ማለት እዩ እንተሎን ቻይና ስዒራታ እዚ ሕዚ የምህረና ዶ ነዊሕ ተዋጊእና ክንብል ኣይንኽእልን ከማና ተዋግኡ ስለ ዘለዉ ተዋጊኦም ግን ወፂኦም ቪየትናም ሕዚ ዘላቶ ራእይዎ እስራኤል እውን ራእዩ እስራኤል ክንመሃረላ ዝግባአና ሕዚ ንብል እንዲና ናይ ኣፍሪካ እስራኤል ክንምስረት ኢና ንብል ኣነ እውን ይብል ከመይ ጌርካ እስራኤል እኮ ኦይል የብላን ማዕድን የብላን ኦኬ መሬታ ሓመዱ ስቁኢል ዘውቅል ኣይኮነን ትሪት ክግበር ኣሎ ማይ የብላን ዘለዎ የብላን ከመይ ጌርካ እዩ ከም እስራኤል ዝኽወን እንተኢልኩም ክነግረኩም ንኣብነት ፖፑሌሽን ናይ እስራኤል ካባናን ታሕቲ እዩ በዚ ህዝቢ ካባናን ታሕቲ እዩ ስፍሓት መሬት ክንዲ ፍርቂ ትግራይ እያ ኦይል የብላን ከም ዝበልኩኹም ኣይ ኩናት እንዲ እንዳደቆሰና ንሕና ከይንዓቢ እንተኢልኩም እስራኤል በብሕድሕድ ካብ ዝተመስረተትላ ግዜ ጀሚሩ ኦልሞስት ኤቭሪ ዲኬድ ኩናት ኣለዉ እስራኤል ውጋኣት ኣለዉ ኩናት ከዓ ኣሎ ብዓብዩ ኣሎ እዩ ነገር ግን እስራኤል ብቀዳማይ ነጊረኩም እየ ካብ ዓለም 0.02% እያ 0.2% እያ ሶሪ ብፐርሰንት 0.2% እያ ፖፑሌሽና ናይ ዓለም 22% ኖቤል ፕራይዝ ዝወሰዱ ግን እስራኤላውያን እዮም ናይ ኣሜሪካ 25% ርብዒ ናይ ኣሜሪካ ሰብ ሃፍቲ እስራኤላውያን እዮም
75% ሎቢስት ሰው ኣሜሪካ ዋላ ናይ ኮንግረስ ዋላ ናይ ሴኔት ውሳነ ዘቕይሩ ሎቢስት እስራኤላውያን እዮም እስራኤል بعالم ካልአይቲ እያ ብናይ ዓበይቲ ጃያንት ካምፓኒስ ኦነርሽፕ ካብ ዓለም እዩ ዝብለኩም ዘሎ ካብ ዩኤስኤ ሳልሰይቲ እያ ሶሪ ካብ ዩኤስኤ ቻይናን ቀፂላ ሳልሰይቲ እያ ሕዚ ዓበይቲ ጃያንት ካምፓኒስ ብቁፅፃር ኮምባይንድ ኮይነን እንተን ናይ ኣውሮፓ ሃገራት ክንዲ ናይ እስራኤል ዓበይቲ ካምፓኒታት የብለን أبين زلوا على أزياء كتول تقوليهم مس أمريكا سلت صرحين أبنت USB flash drive أبي إسرائيلي invent تغير USB نبلا وي تأت بحال إذا ناي داتا مقبلة USB مالت USB drive تا flash drive flash هنا نبلا مثلا عادي USB flash drive أبي إسرائيلي invent تغير تفتيو دوم instant messaging زبحالون بمولهم دارجاتهم حز اللو باكيجات بمولهم أو يم invent غيرهم ناي Intel processor GPS ناي فون كاميرا chips زم chips بحالو chip اللي حق ناي فون كاميرا chip እዚኣቶም ብምልኦም ኣብ እስራኤል ዴቨሎፕ ተገበሩ ማጆሪቲ ፓርቶም ኣብኡ ማለት እዩ ዳኣፍቲ ንፍቲን ከይድ ክእሊት ኢንቨንሽን ግን ከምኡ ማልታይ ናሽናል ጃያንትስ ዝበሃሉ ኣብ ኩሉ ዓለም ሕዚ ተባፂሖም ዘለው ትካላት ንኣብነት ጉግል ኣፕል ማይክሮሶፍት ኣማዞን major R&D ዝበሃሉ ናይዚኦም ኣብ እስራኤል እዮም ተሰሪሖም እዚ ብደንቢ ኣንቢብካ ምርዳእ የድሊ ንምንታይ እያ እስራኤል እዚኣቶም ትሰርሕ ከም ዘላ እውን ዘይትፍለጥ ምስ ኣሜሪካ ተፀጊዓ ስለ ትኸድ እዩ ሓደ ታለንተው እዚ ስለ ዝኾነ እያ ከም ንሰርሕ ይብሉ ኣለው ሞቲቬሽናል ስፒከርስ ናይ እስራኤል ኣነ በብግዚኡ ዝሪኦም ሕዚ ናይ ቴክኖሎጂ ኢኮሲስተም ካልአይቲ ካብ እያ ትበሃል ብዓለም እስራኤል ማለት እዩ ከመይ ኮይኑ ኢኹም ኮይኑ ነዳዲ ዘይብላ ኦኬ ነዳዲ የብላ ማይ የብላ ሓመዳ ጥዑይ ይኮነ ዘለዋ ሪሶርስ ዘይብላ ዓዲ ከመይ ኮይና ከም ኮይና ወላቶም ነዞም ሕዚ ተሰርሑ ዝበሃሉ ኢንፑት ዝኾኑ ካበይ መፁ ክንዲ ጢጦት ኸነ ዓዲ ኒውክሌር ናይ ኒውክሌር ፓወር እያ كمي جرا إزي توانا ريسورس نحنا ريسورسنا يقولوا عندهم أفتو مصحف تاعي الحزي it happens when a nation decides that its greatest natural resource is human mind you إلى أخطأ من كلا the greatest natural resource تفترز عدلن هافتي ናይ ሰብ ሕልና ኢላ ዝኣመነት ሃገር ክትቅይር ትኽእል እያ ከምዚ ኢሎም ኢሉ ይፅሒፉ ሕዚ ሲንጋፖር እውን ክንርኢ ንኽእል ኢና ኣነ ሲንጋፖር ምምላስ ደስ እዩ ዝብለኒ ሲንጋፖር ክንዲ ጢጦ ትኾነ ዓዲ እያ ክንዲ ፍርቂ ፅምብላ ክንዲ ርብዒ ፅምብላ ኣይትኾነ ክንዲ ርብዒ ጎልጎራያ ኣይትኾነ ኦኬ 721 ስኩዌር ኪሎ ሜትር ሓንቲ ሽዑ እውን ኣይትመልእ ሓንቲ ሽዑ እውን ኣይትመልእ ናይ ሲንጋፖር 78 ዕፅፊ ኢና ንሕና ማለት 78 عصف نحنا 54 شحنا شحيت ملء نساجن سنغافور هافتاجن 10 تغلت عصفناي باجت انوال باجتا 10 تغلت عصفنا ايثيوبيا كمي كوينن ينزين ايرانون رايوا ናይ ምክልኻል ዓቕማ ሃፍቲ ስለ ዘለዋ ሃሊ ስለ ዘለዋ ይኮን ስልጣነ ኢልና ክንምካሕ እንተኮይንና ስልጣነና ናብ ትርጉም ዘለዎ ነገር ቀይርናዮ ደይቀይርናዮ እዩ ይቆብለለ ስለዚ ክንቅየር ንኽእል ዶ ንሕና ክንቅየር እንተኮይንና ኢጎ ክጠፈሎ ሓደ ሰብ ካብ ኩሉ ክበልፅ ኣይኽእልን ኣይከኣልንኩም በቃ ኣነ ዝበልክዎ ይኹን ኢሉ ክሓስብ የብሉን ሰብ ኣነፍቲ ቦታ ናይ እከለ እንተዝኾን ከመይ ይሓስብ እከለ ኢልካ ምሕሳብ ምኽኣል እዩ ዘደማምፀካ
أنا زول كوي تركل بقى زي خمسة أصل زغانية تقولك أنه تجاجي خمسة تركيا قدي فوق إزغن بقى أنت خيلي شو فأكون خلي خمسة زبالة كايدة إذا تفعلنا جيجا يوقع زي أنت فلتنا ترحينا نغير زي أنت زي فلتنا خا قدل لا أتنا ناخذ كن كير أنت خوينا كمان زبالة تاريخ زلون كمان زبالة ساكرفايس السغفلة عدتات الله زقرم هيمان ريسورس قالنا كافتنا يتفطروا زعدل الناس حدا هيمان ريسورس يو نوزي التحبايب كان ممرح مقاليتو ممرح مالت تم حزم مصيام زنيون نسخ قبر خلو يزو الامنه اللي نسنت غيرنا كنقيرينا كنعبينا نسنت زي غيرنا دل عالمنا تاته دولنا كنبرينا مالت زي انا مغبار زي استرد اسب يدل زو الامنه اللني